ڪنهن عرصي کان وٺي علو ملاح جي ڳوٺ مان هن سم نالي مان اسان لاش ڪلهن تي کڻي لنگهائيندا رهندا آهيون. ان کي ڪو ڪافي عرصو ٿيو آهي. ڪو به عملدار اسان جي سار سنڀال نه رهي. انهي سم نالي مان جيڪو سو لاش لنگهائيندا رهيا پر اسان جو ڪير ٻڌڻ وارو نه هو. M P, M N A ۽ اسان جا ناظم انهن وٽ بار بار اسين دانهون ڪريندا رهياسين. پر انهن ڪڏهن به اسان جي حق رسائي نه ڪئي ۽ نه ئي اسان کي ڪا پل بنارائي ڏني. يا اسان تي ٽائيم نيوز وارن جي مهرباني ٿي جيڪو اتي اسان وٽ سرزمين تي آيا انهن پنهنجي خبر هلائي ان کان پوء ڊي سي او سجاول ان جو نوٽيس وٺي اسان کي پل جي خاطري ڪرائي آ انهن جون اسان تي لک مهربانيون هن. توهان کي ٻڌائيندا هلون ته گذريل 10 ڏينهن اڳ ۾ ٽائيم نيوز تي خبر نشر ٿي هئي جنهن ۾ دڙو لڳ ڳوٺ علو ماڇي ۾ ڳوٺاڻن پنهنجي پياري جو لاش پاڻي مان لنگهائي قبرستان پهچايو ان جو ڊي سي سجاول نوٽيس ورتو آهي ڊي سي سجاول پي ته آهيون اچو ان کان پڇون ٿا ته هن جو ان حوالي سان وڌيڪ ڇا چوڻ. یہ آپ کي نيوز ڪي توسط سي پتا چلا تھا ڪي ايڪ گاؤن ھي جھان پي جو برج نھين ھي ڪي وھان پي لوگ اپني ميتين پاني سي گذر ڪي وو لي ڪي جا رھي تھي جو ڪي بڙي ايڪ انفارچونيٽ سي بات ھي ڪي آج ڪي دن مين بھي اگر لوگ رھ رھي ھين وھان پي ايڪسيسبلٽي ھي نھين اسي ڪو ديکتي ھوئي يقينن يي ھب ميري ذمه داري تھي ڪي اس پي ايڪشن ليا جائي مين ني فوري طور پي اپني ايڪسيئنز ڪنسرن ان ڪو ڪھا تھا ڪي جو اي ڊي پي اسڪيمز ابھي بن رھي ھين تو فوري طور پي اس برج ڪو اس مين شامل ڪيا جائي اور انھون ني اپني اسٽيميشن ڪر لي اور يي ھم ني شامل ڪيي نا ڪي صرف يي برج پھر مين ني اپني اسسٽنٽ ڪمشنرز ڪو ڪھا تھا ڪي اپني اپني سب ڊويزن مين جھان جھان وو سمجھتي ھين ڪي اس طرح ڪي اگر گاؤن موجود ھين جھان پي برج ڪي ضرورت ھي جھان سي آساني سي لوگ گذر سڪين پھر تو وو مين ني بھي ايڪ لسٽ بنوائي ھي تو پوري ڊسٽرڪٽ سجاول مين ڪوئي 40 سي اوپر انشاء الله اس طرح ڪي چيزين ھائي لائيٽ ھوئي ھين ان ڪي اسٽيميشن مين ني بنا لي اور نيڪسٽ اي ڊي پي مين انشاء الله مين ان ڪو شامل ڪرون وو بھي برجز بنين گي اس ڪي ساتھ ساتھ. جي بلڪل آج مين دڙو آيا تو وزٽ پي اس مين دو تين چيزين مين ني ديکي ھين ڪي ايڪ عرصه دراز سي جس پي ڪسي ني ڪوئي توجه نھين the ھي ايڪ تو يي ڪي ھاسپيٽل مين ڊاڪٽر ايم ايس سي ميري بات ھوئي ڪي وو ايم ايس اڪيلا اور ڪجھ ڊسپينسرز ڪي ساتھ بيٺ ڪي وھان پي مريضون ڪو خيال رک رھي اور بڙا اڇا ڪام ڪر رھي ايم ايس صاحب مين ني ھاسپيٽل ڪي ڪنڊيشن ديکي ڊاڪٽرز ڪي شارٽيج ھي مين ني ايم ايس صاحب سي بات ڪي اور مين ڊي ايڇ او آج آ رھي ميري پاس ان سي بھي بات ڪر ڪوشش ڪرتا ھون سيڪريٽري ھيلٿ سي بات ڪري ڪم از ڪم 4 5 ڊاڪٽرز وھان پي ملي تاڪه لوگون ڪو ھم بهتر سي بهتر سهوليات the سڪين اس ڪي ساتھ ساتھ وھان پي واٽر سپلائي جو اسڪيم ھي آپ ڪي وو ايڪ عرصي سي فلٽريشن پلانٽ شايد لگا ھوا تھا وو بھي فنڪشنل نھين ھي ايڪس سي اين ڪو مين ني آج بلايا انشاء الله وو آئي گا اس پي بھي بيٺ ڪي ھم ايڪ پلان بناتي ھين ڪي تاڪه واٽر سپلائي ڪو آپ ڪي فنڪشنل ڪرائين ٿرو فلٽريشن پلانٽ آپ ڪي شهر ڪو پاني ڪي سپلائي ھو اور بھي مزيد مين وزٽ ڪرتا رھون گا جو جو اس طرح ڪي اشوز ھونگي جو ميري ليول پي مين ڪوشش ڪرون گا مين حل ڪر لون اگر ڪھين مجھي بات ڪرني پڙي متعلقه سيڪريٽري صاحبان سي تو وھان سي انشاء الله ڪوشش ڪرين. ڊي سي سجاول ۽ ڳوٺاڻن جون ڳالهيون ٻڌيون. ڊي سي سجاول جو چوڻ آهي ته ٽائيم نيوز جي رپورٽ تي لاش پاڻي مان لنگهڻ واري رپورٽ جو مون نوٽيس بلڪل ورتو آهي، ان کي جلد ٺاهرائڻ جو اعلان به ڪيو آهي، ان تي واسطيدار عملدارن کي موڪليو آهي جيڪي ماپوب ڪن پيا. ان سان گڏوگڏ ڊي سي سجاول جو اهو به چوڻ هو ته دڙو اسپتال ۾ ڊاڪٽرن جي جيڪا کوٽ آهي اتي به ايم ايس سان منهنجي ڳالهه ٻولهه ٿي آهي جلد ڊاڪٽر مقرر ڪرايا ويندا. ان سان گڏوگڏ ڊي سي سجاول اهو به چيو ته Daro higher secondary girls ۽ boys ۾ جيڪي بلڊنگن جون ڇتون آهن انهن جو ڪم به جلد مڪمل ڪرايو ويندو ان سان گڏ دڙو جي واٽر سپلاء جو ڪم جلد ڪرايو ويندو هن جو اهو چوڻ آهي ته جيڪي به سجاول ضلعي جا ڪم آهن عوام کي سهولتون ڏيارڻ لاء آئون وڌ ۾ وڌ ڪوشش ڪندس ڪئميرا مين سميع الله ميمڻ سان گڏ حبيب الله ميمڻ.